صدق okay خلاص ماني متزوجة ولا عندي فرقة عيال، بس ماني فاضية. أول شي تنزل إعلان الاختبار تنزل بعد الواجبات، هم زق هي زق بنات والله العظيم. بعدين ايش؟ حسبت انها مخلوقة لو حكيتيها تسمع الحكاء، الا ملعونة تسمع والله. ما ينية مرة فقعت قلبي يا بنات، بموت الحين. باقي قاعدة أذاكر اختبارها الجنية، ذاكرتها أمس ونسيتها اليوم. إيش اللي أسويه بعده؟ لا وكنا عندنا عزيمة، يعني تخيلي إني بكتابي في المطبخ أغسل مواعين وكتابي معي. يلا إنك تلعنها الملعونة ذبحتني. الله يلعن المدرسة ويلعن الكتاب ويلعن يلعن اللي عزم بعد وهو يدري انها في البيت. الله يلعني ما عزم ولا اعزم حد، ان اذبها بزونها ما اروح بها لكاليفورنيا. هذا صوتها وهي زعلانة، كيف وهي مروقة؟ الله يلعن بها الحياة، ينيتنا احنا كم خميمنا، الله يلعن جماعتنا. يلا انت العن والدة ذي المدرسة، كان قهرتها في نفسها. لذي والله مدير التعليم واسمع ذا المقطع انه صدي المدرسة، شفت ولا لا؟ وان نجح ذي البنت كذا على طول بدون اختبار بدون امتحانات. يا عوين الضعيف يا عوين، عز الله ما من قهره. ودها الله من حس خاطرها وش بلاهم عليها، الله يلعنهم ليه يعطونها الواجبات كاملة. لا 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 لا، ايش كل المدرسة نعطيها الواجبات ولا؟ واجب انا الله ما قطعت كم.